ئاندىن كېيىن يادرو سىنىقى مەسىلىسىنىمۇ تىلغا ئالدىڭىز. شۇنىڭ يادرو سىنىقى قىلغان، ئاتوم بومبا سىناق قىلغان يەرنىڭ يېنىدا دەپ بېرىلىۋاتقان خەۋەرمۇ بۇ. بۇ يەردىكى مۇشۇنچىۋالا دۇنيانىڭ ئەڭ ئۇزۇن ئۇچۇش يولىدىكى بولغان بۇ نەرسە بىلەن ترامپ ئۆتكەنلەردىن ئاغزىدىن چۈشەنمەيۋاتقان، مەسىلەن، بۇ باغرام بازىسىنى بىز ئېلىشىمىز كېرەك. يېقىندا بۇنىڭ يېنىدا مۇشۇ خىتاينىڭ چوڭ بازىسى ئۇ بۇ دەۋاتقان يەر بىلەن ئوخشاش يەرمۇ بۇ؟ شۇنداق، شۇنداق. مىسالغا، بۇرۇن مۇشۇ ئامېرىكا ماۋۇ بىشكېكتە، يەنى ماناس ئايرودرومى دېگەن ئايرودرومنىڭ يېرىمىنى كىراغا ئالغان. خوش. بۇ يەردە، مىسالغا، ماۋۇ جاسۇس ئايروپىلاننى ئۇچۇرىدۇ بۇ. بۇ EP تىپتىكى بۇ جاسۇس ئايروپىلانلار ئۇچىدۇ ۋە بۇ تەقىب قىلالايدىغان يەر، يەنى 300 كىلومېتىردىن يىراق يەرلەرنى تەقىب قىلالايدۇ. يەنى بىر ئۇچقان ۋاقتىدا شەرقىي تۈركىستاننىمۇ ئىچىگە ئالالايدۇ. يەنى شەرقىي تۈركىستاننىڭ چېگراغا كىرمەي تۇرۇپ، يېنىدىن ئۆتەپ كەلسە، شەرقىي تۈركىستاننىڭ نۇرغۇن مۇشۇ ھېلىقى ئاۋاز ئالىدۇ ئۇ باشتا. 1 مىنۇتنىڭ ئىچىدە 30 مىڭ ئادەمنىڭ گېپىنى ئايرىيالايدۇ. يەنى ماۋۇ ۋاڭ لېچۈەن، ماۋۇ نېمە نۇر بەكرى، ماۋۇ باشقىسى دەپچۇ. خوش. ئۇنى قىلىشقا باشلىغان نېمە، ئامېرىكا. ئۇنىڭدىن كېيىن رەسىم تارتالايدۇ. كوچىدا، يولدا. يەنە سەرەڭگە قۇتىنىمۇ شۇنداق ئېنىق تارتالايدىغان، ئۈستىدە يېزىلغان خەتلەرنىمۇ ئېنىق چۈشۈرىدىغان ئاشۇنداق رەسىملەرنى تاللاپ. يەنى بۇ ئىستىخبارات پائالىيەتلىرى خىتاينى چۆچۈتتى. يەنى ئۇيغۇرلارنى مۇشۇ يەردە بىر ھەرىكەتكە سېلىپ، بىزگە بۇ زىيان بېرىدىغان ئوخشايدۇ. چۈنكى تارىختىمۇ سوۋېتلار بۇنى قىلىپ باقتى. ژاپونلار بۇنى قىلىپ باقتى. 49دا ئامېرىكىمۇ قىلىپ باقتى ئەنگلىيە بىلەن. ئۆز ۋاقتىدا ئەنگلىيەمۇ 30لاردا ئارىلاشقان بىر ئىش بار. يەنى چەت ئەل كۈچلەر قول سالىدۇ. قول سالسا تېخىمۇ تىنچلىق بولمايدۇ دېگەن بىر ئەنسىرەش بار. شۇنىڭغا مۇشۇ شاڭخەي ھەمكارلىق تەشكىلاتىنىڭ رامكىسىدا بۇ قىرغىزىستانغا بېسىم ئىشلىتىپ، يىلدا نۇرغۇن كىرىم كىرىدىغان بىر جاينى بىز پۇل بېرىمىز، سېنىڭكى زىيىنىنى بىز تۆلەيمىز دەپ رۇسىيە بىلەن خىتاي ئاشۇنداق دېدى. ئەمما تۆلەپ بەرگىنى يوق. يەنى ئۇنىڭ زىيىنى زىيىنى بولدى. ئىككىنچىسى، ئامېرىكىنىڭ بۇ ماناس ئايرودرومى، مەن ئۆز ۋاقتىدىمۇ بارغان ئۇ يەرگە. بۇ ئايرودرومدا قېلىشى ئامېرىكىنىڭ كۈچى بۇ يەردە دېگەن گەپ، قىرغىزىستاندا دېگەن گەپ. ۋاقتىدا رۇسلارغا ۋە خىتايغا بوزەك بولمايدۇ دېگەن گەپ ئەمدى. يەنى رۇسىيە ۋە خىتاي ئىككى كۈچنى تەڭپۇڭلاشتۇرىدىغان بىر ئامېرىكا كۈچى بار دېگەن گەپ ئەمدى. بۇنداق بىر پەيتتە، يەنى خەۋپسىزلىك جەھەتتە، مۇقىملىق جەھەتتە، ئىقتىساد، كىرىم جەھەتتە پايدىلىقتى قىرغىزىستان ئۈچۈن. خوش. ئەمما شۇ ۋاقتىدا بۇ بېسىمدىن ۋە زىيىنىنى بىز تۆلەپ بېرىمىز دەپ، بەلكى ھازىر قارىساق شۇ يالغان گەپ بولدى، قىلدى. ئوخشاشلا بۇ ئافغانىستاندىمۇ ئىككى، ئۈچ ئاشۇنداق بازا بارتى. بۇ يەردىمۇ ئاشۇ ئوخشاش فۇنكسىيەنى ئۈستىگە ئالغانتى. ئەمما بۇ قېتىم يالغۇزلا خىتاي ئەمەس، يەنى پۈتۈن ئوتتۇرا ئاسىيا، ئىران، پاكىستان، ئافغانىستان، ھىندىستان، بۇلارنىمۇ ئىچىگە ئالالايدىغان بىر ئىستىخبارات، نېمە، ھەرىكەت، پائالىيەتلەر بارتى. بۇنىڭغىمۇ نۇرغۇن دۆلەتلەر بەك راھەتسىز بولدى. شۇنىڭغا ئامېرىكىنىڭ بۇ ئافغانىستاندىن چېكىلىپ چىقىپ كېتىشى، مۇشۇ خىتاي دەيمىز، رۇسىيە دەيمىز، ھىندىستان دەيمىز، پاكىستان دەيمىز، بۇلار ئۈچۈن پايدىلىق بىر ئىش بولدى. ئەھە، ئەلۋەتتە. يەنى ئۇلار نېمە بولدى. ئەمدى بايدېن ھۆكۈمىتى ۋاقتىدا بۇ يەردىن چىقىپ كەتتى ئافغانىستاندىن. چىقىپ كېتىش ھالىمۇ شۇ ئۆز ۋاقتىدا 75تە ماۋۇ ۋيېتنامدىن چىقىپ كەتكەن ۋاقتىدىكى كۆرۈنۈشلەر بىر-بىرسىگە بەك ئوخشاپ كېتىدۇ. بولغان نەتىجىمۇ بىر-بىرسىگە ئوخشاۋاتىدۇ. خوش. يەنى شىمالدىكى ۋيېتناملىقلار جەنۇبتىكى ۋيېتنام ھاكىمىيىتىنى بىردەمدىلا يوقىتىۋەتتى. تالىبانمۇ بىردەمدىلا مەۋجۇت بولغان، تېخى يوقاتمايلا يۈگرەپ كەلگۈچە ئۇلار قېچىپ كەتتى-دە، مۇنداق دېگەن. شۇ. ئەمدى ترامپنىڭكى بىرىنچى قېتىم ھاكىمىيەتكە كەلگەن ۋاقتىدىلا مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بىلەن بىر مۇناسىۋەت قۇرۇشنىڭ بىر سىياسىتى بارتى. ھەمدە بۇ دۆلەتلەرنىڭ تاشقى ئىشلار مىنىستىرلىقىنى ۋاشىنگتونغا چاقىرىپ يىغىن قىلدى. ھېلىقى C5+1 دېگەنچۇ. يىغىنى، +1 يىغىنى. ئۇنىڭدىن كېيىن ئۇ ئۆز ۋاقتىدىكى تاشقى ئىشلار مىنىستىرى پومپېئومۇ بىر ئىككى قېتىم ئوتتۇرا ئاسىياگىمۇ كەلگەن. ئەسلىدە مۇشۇ ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەردە مۇشۇنداق ئامېرىكىنىڭ بىر ئەبەقە دېگەن بازىلىرى، مەيلى ئايرودروم بولسۇن، مەيلى ئوخشايدىغان بىر يەر تېپىلارمۇ دەپ. ھەمدە بۇلارنىڭكى ئۆز ۋاقتىدىكى چۈشەنچە ھەمدە مۇشۇ ئۆزبېكىستاندا قىلساق دەپ. چۈنكى ئۆزبېكىستاندا بولغان ۋاقتىدا، بولۇپمۇ فەرغانە بۇ ئويماق، نېمە، رايونلاردا بولغان ۋاقتىدا، مەيلى قازاقىستان، مەيلى قىرغىزىستان، مەيلى تاجىكىستان، مەيلى ئافغانىستان، بۇلار ھەممە يەرگە يېقىن بىر يەر ئەمدى. خوش. يەنە بىر يىراقراق بولسا، ئۇ ۋاقتىدا شۇ خىتايغا، يەنى شەرقىي تۈركىستانغىچە بارالايدۇ ئەمدى. ئەمما ئۇ ۋاقتىدا مۇشۇ قازاقىستان بىلەن ئۆزبېكىستاننىڭكى رەئىسلىرى ئوچۇق دېدى، بىز مۇشۇ رۇسىيە بىلەن خىتاي بىلەن مۇناسىۋەتنى بۇزۇشنى خالىمايمىز. شۇنىڭغا ئامېرىكىنىڭ بۇ يەردە بىزگە بەرگەن تەلەپلەرنىمۇ بەك قوبۇل قىلالمايمىز. ھەتتا پومپېئونىڭكى بىر تەلىپى شۇ. يەنى ئۇيغۇرلار سىلەرنىڭ قېرىنداشىڭلار، سىلەرنىڭ دىنداشىڭلار، ئۇلارغا ھىمايە قىلىڭلار، ئۇلارغىمۇ كۆڭۈل بۆلۈڭلار دەپچۇ. بۇنى ئوتتۇرا ئاسىيا دۆلەتلەر بەك قوبۇل قىلمىدى شۇ ۋاقتىدا. ئاڭغىچە بۇ ۋاقىتلار ئۆتۈپ كەتتى. ماۋۇ ئىككىنچى قېتىم، ماۋۇ ترامپنىڭ ئىككىنچى قېتىم ھاكىمىيەتكە كەلگەندىن بېرى، تېخى 1-ئايدىن ھېساب قىلغان تەقدىردە، ھازىر تېخى 11-ئاي، 10 ئاي بولدى. 10 ئاينىڭ ئىچىدىلا بىر نەچچە قېتىم مۇشۇ ئوتتۇرا ئاسىيا بىلەن مۇناسىۋەتلىك سىياسەتلەرنى كۆرسىتىۋاتىدۇ، بىزگە پۇرىتىۋاتىدۇ. خوش. شۇ ما قېتىممۇ مۇشۇ ئوتتۇرا ئاسىيادىكى دۆلەتلەرنىڭكى رەئىسلىرىنىڭ چاقىرىشىنىڭكى ئارقا پىلانىدا نۇرغۇن نەرسىلەر بار، ئەمما ئافغانىستاندىكى باغرامنىڭكى بۇ نېمە، ئايرودروم ھەققىدە تېخى بىر ئېنىق بىر نەرسە يوق. ھازىر تالىبان ھاكىمىيىتى بەك قىيىن بىر ئەھۋالدا. خوش. ئىقتىساد جەھەتتە بەك قىيىن. جەمئىيەتتە نارازىلىقلار كۆپىيىۋاتىدۇ. ئۆز ۋاقتىدا تالىبان مەۋجۇت ھاكىمىيەتكە ھۇجۇم قىلىپ، ئۇ يەر بۇ يەرگە ئۇرۇپ سېلىپ قىلالىغاندەك، ھازىر تالىبانغا قارشى چىققان مۇشۇ قوراللىق كۈچلەرمۇ ئۇ يەر بۇ يەردە ئۇرۇپ سېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن پاكىستان بۇلارغا ئۇرۇپ ھۇجۇم قىلىۋاتىدۇ. خىتايدىن كۈتكەن ھېلىقى كەڭ كۆلەمدىكى ئۇ بايلىقلار، يەنى بۇ نېمە دەيمىز، مەبلەغ سېلىشمۇ كۆرۈنمەيۋاتىدۇ. تېخنولوگىيە ئەكەلگەننىمۇ كۆرمەيۋاتىمىز. مىس كاننى ئىشلىتىمىز دەپ 20 نەچچە يىل ئۆتۈپ كەتتى. ھازىرغىچە تېخى ئۇنىڭكى پۇل تاپىدىغان ھېلىقى ئۇ دەۋرگە كەلمىدى تېخى. نۇرغۇن بۇ نېمىلەر بار، پروژىلەر بار، بۇلار ئەمەلىيلەشمەيۋاتىدۇ. خوش. ئەگەردە تالىبان ھۆكۈمىتىمۇ ھازىرقى سۈرىيە ھۆكۈمىتىدەك پراكتىك چۈشەنچە بىلەن ھەرىكەت قىلغان بولسا، ئۇ ۋاقتىدا ئامېرىكىغا مۇشۇ باغرام ئايرودرومنى كىراغا بېرىشىمۇ مۇمكىن. يوق، بىز ئۇنداق ئامېرىكىدىن ئاران قۇتۇلدۇق. ئامېرىكا بىزگە ھۇجۇم قىلغان، ئامېرىكا ئۆز ۋاقتىدا بىزنىڭ تالىبان ھاكىمىيەتنى يوق قىلغان، بۇنىڭ ئىنتىقامىنى ئالىمىز، ئۇ بۇ دېسە، ئۇ ۋاقتىدا ئامېرىكا مەجبۇرىي ياكى زوراۋانلىق بىلەن بۇ ئايرودرومنى ئېلىشمۇ قىيىن بولىدۇ. چۈنكى ئامېرىكىنىڭكى بۇ ھەرىكىتى خىتاي ۋە رۇسىيەنى چۆچۈتىدۇ. خوش. ئۇلار بۇنىڭغا ئۇنىمايدۇ. ئۇلارمۇ بەلكى ئافغانىستانغا چىڭراق ھېلىقى، نېمە دەيمىز، دەستەك بېرىش، قوللاش بەلكى بولىدۇ. ئۆز ۋاقتىدا ماۋۇ قىرغىزىستانغا قىلغاندەكچۇ. كىم بېرەمدۇ، بەرمەمدۇ، ئۇنىمۇ بىلمەيمىز. يەنى ھازىرغىچە تېخى ئۇ تېخى ئېنىق بولمىدى، باغرام ئايرودروم مەسىلىسى. ئەمما مەنچە، ترامپ بىرىنچى دەۋرى، بىرىنچى ھاكىمىيەت كەلگەن چاغدىلا ئوتتۇرا ئاسىياغا قىزىققان بولسا، ئىككىنچى قېتىمدىمۇ يەنە قىزىققان بولسا، بۇنىڭكى ئارقا پىلاندا مەن پەرەز قىلىۋاتىمەن. يەنە ئاشۇ ئۆز ۋاقتىدا جورج بۇشنىڭكى ۋاقتىدىكى مۇشۇ ئوتتۇرا ئاسىيا مەركەزلىك قىلىپ، خىتاينى، رۇسىيەنى، ئىراننى، ھىندىستاننى ۋە قالغان دۆلەتلەرنى بۇ يەردە كونترول قىلىش، بولۇپمۇ خىتاي ۋە رۇسىيەنى. خىتاينى، مىسالغا، دېڭىز تەرەپتە مۇھاسىرىگە ئالغىلى بولىدۇ، قۇرشاتقىلى بولىدۇ. ئەمما بۇ غەربىي تەرەپ ئوچۇق بولۇپ قالسا، خىتاينى قۇرشاتقاننىڭ بىر ماناسى بولمايدۇ، يەنى بىر فۇنكسىيەسى بولمايدۇ. شۇنىڭغا ئوتتۇرا ئاسىيادىنمۇ بۇنى قۇرشاتقان ۋاقتىدا خىتاينىڭ چىقىش يولىنى، ئۇ ۋاقتىدا خىتاينىڭكى يېڭى يىپەك يولى ئىستراتېگىيەسى بار، ھەممىمىز بىلىمىز. ئۇنىڭ دېڭىزدا بىر يول بار، قۇرۇقلۇقتا بىر يول بار. ئوتتۇرا ئاسىياگە ھاكىم بولالىغاندا خىتاينىڭكى بۇ پروژېنىمۇ ئەمەلدىن چىقىرىدۇ ھەمدە ئاغدۇرالايدۇ، توساق قىلالايدۇ، بۇزالايدۇ. بەلكى بۇنىڭ ئارقىسىدا مۇشۇ مەسىلە بار، يەنى خىتاينىڭ بۇنداق كۈچلىنىپ كېتىشى، ئامېرىكىغا مەيدان ئوقۇشىنى ئامېرىكا خالىمىغان بولۇشى مۇمكىن. ئەمما بۇ ترامپ ۋە ترامپنى قوللاۋاتقان ئادەملەر، يەنى مەگا دېگەن، يەنى ئامېرىكان بىرىنچى، ئامېرىكا ئەڭ قۇدرەتلىك دېگەن تەرەپدارلارنىڭكى ئاساس نېمىسى، ئىدېئولوگىيىسى، خەقنىڭكى ئىشلىرى بىلەن ئارىلاشمايمىز، يالغۇزلا ئامېرىكىنى كۈچلەندۈرىمىز دەيدۇ. ئەمما يېقىندا كۆردۇق، ترامپ ھاكىمىيىتى باشقا ئىشلارغىمۇ ئارىلىشىۋاتقانلىقىنىمۇ كۆردۇق. بۇنداق دېگەن ۋاقتىدا ئامېرىكىنىڭكى مۇشۇ ئافغانىستان بىلەن ھازىر مۇشۇ دوھادا كۆرۈشۈۋاتىدۇ مەخپىي، يېپىق. ئەگەردە بۇنى ھەل قىلالىسا، مەنچە ئاشۇ مەقسەتمىكى دېدىم. يەنى خىتاينى، رۇسىيەنى بۇ رايوندىن ئۇزاق، يىراقلاشتۇرۇش. خوش، خوش. كۆپ رەھمەت.